جي شينهن کي ٿي کڻي وڃان ڪري ته ٻڪري پنهنجو ڪنو ٿي ملي ڪري. جي گاهه کي ٿي کڻي وڃان ڪري ته شينهن نڀاڳو آرام پائي ٿو ڪري. هاڻي ڪيان ته ڪيان ڇا ڪري؟ 500 به کٽڻا آهن ڪري. 500 آئيڊيو ڪري. يي! جي 200 نه ڏنئي ته مان به لٽن واري سوٽي سان وٺنديسانء. 200 ڏينديمانء ڪري. 200 هن کي ڏئي حل ڪرائيندم ڪري. سڪي ڏيندي 500 ڪري. 200 هن کي ڪري، 300 پاڻ ڪري. هي مان ٻڪري کنئي هن پار ٽپايم. صحيح آ. هاڻي مان موٽي ويس. مان هي گاهه کنيو. هي گاهه کنيو هن کي به هن پاسي ٽپايم. صحيح آ. گاهه کڻي ويندي ته ٻڪري کائي ويندي نه ڪري. ٻڌ نه ممڙي، هاڻي مان گاهه به هن سيڊ آندو آ ۽ ٻڪري به. هاڻي مان ٻڪري کي کڻندس هتون موٽائي کڻي ويندس. موٽائي ڇو ڪري؟ نه ڀئي اهو ڇاهي ڪري؟ تون چيو ته موٽائي ناهي کڻي وڃڻو. نه اهو ته مان نه چيو ڪري. ڏس تنهنجون سڀ شرطان پوريون ٿي ڪيان نه ته ٻيڙي ۾ هڪ چڪر ۾ هڪڙي شيء کڻي وڃڻي آ ۽ شينهن کي ۽ ٻڪري کي گڏ ناهي ڇڏڻو ڇو جو شينهن ٻڪري کي کائي ويندو ۽ هوڏو وري ٻڪري کي ۽ گاهه کي ناهي گڏ ڇڏڻو ڇو جو ٻڪري گاهه کائي ويندي. باقي موٽائي ته کڻي وڃي سگهان ٿي نه مان. ڀرڳڻي نه صحيح ڪيو آ ڪا نه غلط اهو توکي ڪيئن خبر پوندي ڪري. هاڻي مان ٻڪري کي موٽائي کڻي آئي آهيان ته ٻڪري به هن سيڊ آ شينهن به هن سيڊ آ پر مان به آهيان ته ٻڪري کي شينهن نه کائيندو. هاڻي مان ڇا ڪندس شينهن کي کڻي ويندس هن سيڊ. ٺيڪ آ هتو مان کڻي ويس شينهن کي هن سيڊ. هاڻي هن سيڊ جيڪو آ ته شينهن آ ۽ گاهه آ. شينهن گاهه کي نه کائيندو، هوڏهون ٻڪري آ. هاڻي شينهن کي مان هتي رکيم. وري مان موٽي ويس ۽ هيڏهون ٻڪري کي ٻيڙي ۾ رکي ۽ کڻي آيس. الله توکي نيڪي ڏي، هاڻي ٻڪري به هيڏي اچي وئي، مان به اچي ويس. ته معنيٰ ڳالهه ٿي وئي پوري. چڱو بيهه ته ڀلا مان پڇا ڪرايان ڪري. ڪنهن کان پڇا ڪرائيندينء؟ هڪڙو استاد آ مانجو، انهي کان پڇا ڪرائيندم ڪري. نه نه، هميشه تون پئسن جي معاملي ۾ حرام پئي ڪندينء. اڄ مان توکي نه ڇڏيندس. هتي 200 رک، پوء جاڏي وڻئي چينٽ پاڪ ڊم ڊم ڪر. ڪهڙي خبر غلط هجي ڪري پوء پڇي پڪ ته ڪيان نه ڪري، پوء 200 ڏيان نه ڪري، چري ماسي ڪري. مان ٻڌانء پئي سڄو، ڪنن ۾ هينڊ فري ته بس ڇا؟ ٻڌ ئي ته ڪهڙو وڳو لنڊو ڪندينء، نيرن اٿي تيار تي کائين، مانجهاندو ٻيا ڪن، ٻوهاري ٽڪري ڏين ٿي ته معنيٰ سمجهه ٿي وڏو ملڪ فتح ڪيو آ، امان ٻيا به گهڻا ڪم ڪار هن. هاڻي ڇڏيو انهي گفتي کي، وري فڪت پيدا ٿيندي. چاچي گهر ۾ خير دلالي به نه ڳالهايون ڇا؟ آئي خير دلالي مون ته ڳالهه پوء چڙهي ٿي وڃي. تان خير دلالي به نه ڳالهايو ته بهتر آ. حور پري آ ڪنه ملڪ جي بادشاهي ان وٽ آ. ڊڄوس ته ڊڄوس ڀلي، مان پنهنجو چونديسانس. ڇا چوندينء، اهو به ته ٻڌاء نه. جيڪو مانجي دل چوندي اهو چوندس. ڇو ٿي جهيڙو جهيڙو ڪرين، توکي صبح ماني نه ملي آ ڇا؟ ماني پچايون به پاڻ، کائون به پاڻ، تو وانگر سوال تي ٿورئي آهيون. ڇو آهيان سوال تي؟ گهر جي مالڪياڻي آهيان، متان ڀل هجئي. ڇا جي مالڪياڻي آ؟ سڄو ڏينهن ٻوٿ تي شيشي ٽڪري ٿي موبائل واري، تيار تي معتبر مالڪياڻي ٿي آ. تون به ته اهو صبح جو پنجن ماڻهن جي نيرڻ ٿي تيار ڪرين نه، تون وري ڪهڙو ملڪ فتح ڪيو آ. رڳي نيرڻ آ نه، هي آڪهه جا لٽا ڪير ٿو ڌوئي، هي ڀاڄي جي وڍ ٽوڪ ڪير ٿو ڪري، تان ۾ ايترو افعال آهي جو برف اچي ٿي ته ڪولر کي ڌوئي ۽ ڀري رکون. پنهنجا ڏس ڪيئن ٿي سڀ ڪم ڳڻائي. مان ڳڻائڻ شروع ڪيامانء نه، مانجا به کوڙ آهن. جيئن فار ايزيپل، جيئن اندر کٽ تي ڪاتي پئي هئي، اها کڻي مان بورچي خاني ۾ رکي. وري منجهند جو اس تي اهو کٽ تي پيو هو، وٽو سڙي پيو. ڪنهن کي اهو نه ٿيو ته کڻون انهي کي. نه، مان اهو کڻي ۽ وڃي ڪري کاري ۾ رکيم. ٻه دفعا ڏينهن ۾ دروازو ٿو کڙڪي. وڃان ٿي، وڃي پڇيم ڪير آ؟ ته ٻار هيا، جواب نه ڏنائون. کڙڪائي ڀڄي ويا. ڪم اسان به ڪيون ٿا، پر اسان تو وانگر اهو وات وڏي وات سان نٿا ٻڌايون ته اسان هي هي ڪم ڪيوسين. اهي جيڪي ڳڻائي وئين اهي ڪم آ؟ شڪي به نٿي ٿئين. ڀونڊا نه ڏي مان کي پنهنجو. کلي کلي مان کي ڀونڊا ٿي ڏي پئي. مان ۾ مرادلي وارو سر ڪيو آ تون به. هو به کلندي کلندي ٻئي کي پادر هڻي وڃي. چڱو ٿي چانور سوئي ته منجهن چانور ڪيون. ڪيو پاڻ ماتي پئي ڇا؟ تون ته نه کائيندينء نه؟ نه مان نه کائيندس. جي انهي مهل ٿالهه کڻي آئينء ته مان به موٽائي ڇڏينديمانء. ها موٽائجانء. ڏسندي وڃ مان، پوء وري چوين ٿي ته تون اٽڪائين ٿي. آهي رهائڻ جهڙي. نه توهان رهائڻ جهڙيون آهيو. شوڪر نازي کي ڏي ته پاڻهي ڪڍندي. الله بخت ڏنو اٿس. مان پاڻ خود انهي جي پڙهائي ۾ راضي نه هئس. پر خداء جو شان، اها مادي سرڪاري نوڪري وٺي وئي ۽ هو اسان وارو نر ڊڍو رڳي ڇڏ ته ڪبوترن جي ڪڍ هجي. تان ته ويچاري سان ڪئي، پر الله ته نه ڇڏيس نه. ڪجهه سبق انسان کي ائين به ملندا آهن. ڀلا مان کي ته ٻڌاء، مهنجو ڪهڙو قصور؟ مان 12 سالن ۾ پرڻجي آيس. ماکان ته اها ئي آ نه دنيا، شادي ڪرايو ۽ اها زندگي ٻار ٻچا ڪيو. ماکي ڪهڙي خبر ته هيئن به دنيا هوندي آ. مايون پاڻ هاڻي ماشاء الله سا الله بشڪي ڏيندس 48 هزار پگهار اٿس. آهي 48 اڄ چڱو ڀلو نٿو ڪمائي پيو. سرڪاري نوڪري اهڙي شيء آ نه آئي. اسان ڀيري اسان کي ڇا ڪري وتئون. چي اچي ڪڪڙ تڙينديون اسان جون به ڀلو آ اسان کان. ڪهڙي خبر هئي ته اسان پنهنجي زندگي ٿا هڻون پيا. اڄ ڇوڪريون پڙهن ٿيون پيون ته ماشاء الله ڏس پنهنجي واري آ نه. هن مهل آهي اڃا اسان هن کان ٿا وٺون پيا. پيء به جهڙي مهل کٽي ته آئي مان کي ٻه ٽي هزار ته ڏي. اسان ڀيري اهي رواج نه ها. انهي مهل 12 سالن جي ڏهن نون سالن جي ڇوڪري پرڻائي ڏيندا ها. ابا وٺي وڃو بار لٿو. ۽ هاڻي 18 سالن تائين جيستائين شوڪر نه ٿي ٿئي تيستائين نڪاح ٿئي ٿو ته معنيٰ پوليس ٿي پڄي وڃي. گهوٽ کي کڻي ٿا وڃن، ڪنوار جي پيء کي ۽ ملان کي. اسان ڀيري ڪاٿي آ اهي؟ اهي ته هاڻي شيون ٿيون آهن نه. نه هاڻي تون ڇا سکيو ته ڇوڪريون پڙهائجن نه پڙهائجن؟ پڙهائجن. اڳتي عزت به انهن ڇوڪرين جي ٿيندي جيڪي پڙهيل لکيل هونديون، جن کي ٻه اکر پيٽ ۾ هوندا. جاهل جي ويليو ٿورئي ٿا ڪن ماڻهو هاڻي. ها ته مان ڳالهه پئي ڪيان ته شوڪر ڪونئر تو رسو ڪيئن شنائي آئي. ادي بس تو وارو قصو آ غريب جي شادي هڻ هڻائي هڻ هڻائي ڀڻا ڪم وارو ٽڪرو ئي نٿو اچي. مان واري ڳالهين مان بيزار ٿا ڇو ڇا؟ نه نه تون اصل ۾ ڳالهه کي لانڍ ٿي ڏين. تون اسان کي هٿ کان وٺي وڃ ات بيهار. چؤ ادي هي قصو ٿيو هيء ڳالهه ٿي پوء طلاق ٿي. انهي کان پوء تون سڄو ڏينهن اڳياڙي هڻ. نه پوء توهان مان کي ڇا ڪان ٻڌندؤ؟ جيستائين توهان جو مسقدو آهي ته توهان جا ڪن اڀا آهن نه؟ ڪن اڀا ڪري ٿيون ٻڌو نه مان کي. اسان کي ٿي بس آ، اسان کي ٻڌڻو ئي ناهي. ٽللللللللللللللي ٽلللللللللللللي. الو! جهاز بيهاريو ٿي هاڻي. جهٽ هوٽل تي ڦر ته مان اچان ٿي قصو پورو ڪيان. اهڙو ٿي بڇڙو ڪيائين دير ٿي ٿئي معتبر کي. قصو اڌ ۾ ڇڏي هلي هلان مان. مايون سڄي عمر سوچين نه ته شوڪت جي طلاق ڪيئن ٿي. ادي تون به بقايا حصو وري ٻئي دفعي. چڱو مان نبيرڻ جي ڪوشش ڪيان ٿي. هن مهل اهي صبح جا ڏهه ٿيا آهن نه. تون شام پنجين بجي اچي وڃجانء. ها ڪاٺائي در اٿي ٻاهرون لکيل ٿي اندر اچڻ سخت منع آهي. ها ست ڪلاڪ ني ٻيو ڇا. هوٽل تي وڃي چانهه ڍڪ پيئندي ائين مڙئي ٽيم پاس ٿي ويندي ماڻهو سڄو ڏينهن ويٺا آهن اڌ ڪوپ تي. 30 وٺجانء ماکون. ها هوٽل وارو به ٺري پوندو منهنجو اڌ پيتو اٿئين ٻيو ڇا. حوالا ڪجانئس. گرمي آ قهر جي ٻاهر ويچارو ڪاٿي ويهندو اس تي. ماڻهو چانهه جي اڌ ڪوپ تي سڄو ڏينهن هوٽل تي ويٺا آهن. توکي الائي ڪهڙو ماڻهو آ. ست ڪلاڪ به ڪا ٽيم آ. ڪهڙو سيارو آ جو توکي سيء وٺندو. ابا ڏس نه ست ڪلاڪ آهن. جنهن مان پنج ڪلاڪ ته تون پگهر اگهندين ۽ پکي جي هيٺون جاء ولارڻ جي ڪوشش ٿا ڪندين ته پنج ڪلاڪ ته اهي ويندا گذري. باقي رهيا ٻه ڪلاڪ اهي تون بجلي جو انتظار ڪندين ته اهي به گذري ويندا. ماکري ته مان سمجهايانس. الو ابا خوش آن؟ الله جو شڪر آ ماکي سڃاتوئي. ماکي نٿو سڃاڻي ڀاڙي ماسي سڪي ٿي ڳالهايان نه. جيئن جيئن وڏا ٿيو ٿا ته پڪا ٿا ٿيندا وڃو. ڀوڳ ٿي ڪيائين ابا الله پنهنجي وارو ڪندو ڀلا مان چوندس ته تان ڏکيا هجو. اهو پل کان ٿورو اڳتي ويندين نه ته اتي امام دين ڪوري جو هوٽل ٿي. ها اتي نالو اٿس welcome پيٽ چٽاڪئون. اتي وڃي ويهه چانهه ڍڪ به پيء. هيڏي اچين ته مان تنهنجي خذمت ڪيان. چڱو پوء تون هوٽل تي ويهه. هوٽل واري کي ڪن ۾ ڪر ڪندين نه توکان پئسا نه وٺندو. انهي کي پيا ڪن ۾ جيت. پوء سڄو ڏينهن اهو هيء ڪار هوندي هيس، هيء ائين ڪندو هو، چرڪو هوندو هوس ڪن ۾. پوء ڇا ڪندو هو ته جيڪو معنيٰ اچي انهي کي چوندو هو مان کي ڪر ڪيو اهو. پوء ٻه ٽي ڏينهن ته ماڻهو انهي رونشو سمجهي ڪيو، پوء هن کي ڪو ڪن ۾ ڪر نه پيو ڪري. پوء هن چيو ته جيڪو ماڻهو مان کي ڪن ۾ ڪر ڪندو، انهي کي مان مختي چانهه پياريندس. پوء هاڻي ڏينهن ۾ هڪڙو ڪو نه ڪو ماڻهو هوندو آهي جيڪو هن کي ڪن ۾ ڪر ڪندو آهي ۽ انهي کي مختي چانهه پياريندو آهي. اڄ وڃي ڪرينس ڪن ۾ تيز ۾ ڪجانئس يا وڃي ڪن تي ائين وات رکي چئجانء ڪرر! ها، توکي چانهه پياريندو. چڱو ڏيانء ٿي ماڻهي کي، صحيح آ؟ الله نگهبان. ادي وٺ. ابا جهٽ گهڙي ويهه ته مان قصو ڪري وٺان. سالين وڪالي اچان ٿي اهو به نٿا سهو پيا. نٿي هلان موٽي. پڻهين کي وڃي ٽوئي ڏيکار. چئو امان نٿي اچي. اچي پاڻ مان کي وٺي وڃي. بدتميز! نه ڳالهاء. ويچارو هڪ اس ۾ سڙي ٿو. مٿو واري تون دامان ڪر چري. ابا تون بيهه ته مان موڪليانس ٿي. وري اچجانء نه. هاڻي ته تون جايون ڏسي وئين نه. هاڻي جهڙي مهل دل چوئي هلي آ. تنهنجو پنهنجو گهر آ. جان نه مڙين. اچان ٿي اچان. ڪنو مليان ٿي تنهنجي منهن سان بيهجانء ٻاهر. ادي چادري الائي ڪاٿي رکيم.